ካብ 17 ክሳብ 24 መስከረም 2017 ኣብ ከተማ በርገን ኖርዌይ ዝተኻየደ ሻምፒዮና ቅድም ምሽከታ ዓለም 2017 ዝተሳተፈት ሃገራት ጋንታ ቅድም ምሽከታ ኤርትራ ናብ ሃገራ ተመሊሳ እቲ ሃገራት ጋንታ 30 መስከረም ሃገራዊ ማዕርፎ ነፈርቲ ኣስመራ ዝበፅሓትሉ ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ ኣምባሳደር ዘመደ ተኽለ ሓለፍቲ ሃገራዊ ፌደሬሽን ቅድም ምሽከታ ኤርትራ ንኩሎም ኣባላት ሓቋፍ ዕንበባ ብምብርካት ምዋቕ ኣቀባብላ ገይሮምላ ኣብቲ ዓለማዊ ውድድር ብመንእስያት ትሕቲ 23 ዓመትን ብዓበይትን ናይ ውልቂ ክሮኖሜትር ናይ ጽርግያ ውድድራትን ዝተቀዳደመት ሃገራት ጋንታ ኤርትራ ኣብ ናይ መንእስያትን ናይ ጽርግያ ቅድም ተቀዳዳማይ ዓወታቶም ብዘርኣዩ ብቕዓትን ልዑል ተወዳዳርነትን ብሉጽ ተቃላሳይ ተቀዳዳማይ ሻምፒዮና ቅድም ምሽከታ ዓለም 2017 ዝብል ክብሪ ብምጉንጻፍ ናብ መድረኽ ሽልማት ክድይብ ምብቁዕ ይፍለጥ ኣሰልጣን ሃገራት ጋንታ ቅድም ምሽከታ ኤርትራ ቶ ሳምሶን ሰሎሞን ኣብቲ ዓለማዊ ውድድር ዝተሳተፉ መንእስያት ተቀዳድምቲ ዘርኣይዎ ብቕዓት ዝናርን ንመጻኢ ብቕዓት ተካእቲ ዓበይቲ ተቀዳድምቲ ከም ዝኾኑ ዘርኣይ ውድድር ምንባሩ ገሊጹ ሃገራት ጋንታ ኤርትራ ብኩሉ ዘካየደቶ ውድድራት ካብ ኣባላት ማሕበረኮም ኤርትራን ተቐማጦ ኖርዌይን ብዝረኸበቶ ልዑል ሞራላዊ ደገፍን ምትብባዕን ኣቕልቦ ማዕከና ዜና ስሒባ ምቕንያ ዝገለጸ ኣሰልጣን ሳምሶን ሰሎሞን ኣብ ጉዕዞም ብኣባላት ኤምባሲ ኤርትራ ኣብ ሱዳን ዝተገብረሎም ኩሉ መዳያዊ ምድጋፍ ብስምቲ ሃገራት ጋንታ ምስጋና ኣቕሪቡ ክለብ ቅድም ምሽከታ ኤርቴል ካብ 10 ክሳብ 17 ጥቅምቲ ኣብ ቻይና ዝካየድ ውድድር ቻይሁ ሌክ ንምስታፍ ምድለዋታ ኣጻፊፋ እታ ናይ ልዕሊ ክልተ ዕቁድ ዕድመ ዘለዋ ክለብ ኣብታ ብኤሽያ ናይ 2.1 ዕቀን ዘሎ ሓያል ውድድር ንሽዱሽተ ተቀዳደምቲ ከተሰልፍ እያ ኣብ ውድድር ሻምፒዮን ዓለም 2017 ተጸሚዶም ጸንሑ ሜሮን አብርሃም ዘመንፈስ ሰሎሞን ከምኡ ድማ ሚካኤል ሃብቶም ሚሊዮን አማኑኤል ዳንኤል ሃብተ ሚካኤል ሲራክ ተስፎም ማልያ ናይ ታጋንታ ወደን በዓላሚዮም አኽሊሉ ሃይለን ዝውሃብ ውጥም ከተግብሩ ተዳልዮም ኣለው ምሳ ጋንታ ሓደ መካኒክን ሓደ መራሒ ጋንታ ናብ ቻይና ትልኽ ኤርቴል ኣብዚ ውድድር እዚ ንምስታፍ ንልዕሊ 3 ኣዋርሒ ዝምልከቶም ኣካላት ርክብ ከም ዘካየደትን 4 ጥቅምቲ ድማ ናብታ ሃገር ከም ተምርሕን ካብታ ክለብ ዝተረኸበ ሓበሬታ ነፂሩ ኣቕዲማ ውድድር ዙር ቡርኪና ፋሶ ኣብ 2017 ኣብ ምስሊ ከም ድማ ኣብ 2012 ኣብ ኢጣልያ ዝተኻየዱ ውድድራት ተሳቲፋ ነይራ ኣብዚ ናይ ቻይና ውድድር 8 ፕሮፌሽናል ጋንታታት 16 ኮንቲኔንታል ክለብ ባይኬድ እትርከበን ክለባት ክሳተፋየን ኤሪቴል ኣብ ዓመት 2016 ኣብ ቡርኪና ፋሶ ዝተኻየደ ናይ 2.2 ደረጃ ዝነበረ ውድድር 4 ናይ መድረኽ ዓወታት ከተመዝግብ ኪኢላ ብፍላይ ዘመንፈስ ኣብ ናይ ውሉል ግዜ ካልኣይ ደረጃ ኣብ ናይ ነጥቢ ቅልስካ ቀዳማይ ምውፁእ ናይ ትማሊ ተዘክሮ እዩ ሜሮን አብርሃም ኣብ ኖርዌይ ክካየድ ኣብ ዝቕነ ናይ ሻምፒዮን ቅድም ምሽከታ ዓለም ተሳቲፍኩም ተመሊስኩም ኣለኹም ምስ መንገድን ጉዕዞን ኣብ ግምት ምእታው ከመይ ኣለኻ ከመይ ቁመና ኣለኻ أول champion كم درانة ماتي قرب نايتعنا تقام أقدم الماتي ناي نفاس مكيار يتطاوتكم أو حجقا مسكان تاكوين تبغى ترى لنا ماتي أمنا حق زنا خلانا تعودنا على ماتي خلانا تواهيدنا قرع عوت كنا نزاقان تاونا نهاجرنا ولدي مدلواتكم من أربعة ساعاتكم عم نروي كان يخوم لكم تم كالو تقدمتي يا بس مرايم تاني حمومه كم يعلقوا منا نيتاقان تاب مولا أنا قا أبزخت لما عالتي تتأمبير ماتي بس أسد عن توابن نجن تصبوا خم دلوي حبير نواتي أنا خا دحنا لنا مزن فست سعي ترين دارك سريعنا جام مسكان تنا تحويسنا تصبوا ترين زين تريفنا الله قبرنا صبغ أبز حلف وانات أب هجرا ولدرات بدرجة هجرا جانتا إخات ساتف نيركا هجيجن بدرجة كلابي سلزي نتعرف اللي كل يوم أبتنا تصاوتا كل اللي قا كلوني مالتي كان زفوري جانتا ملتي خطيت عب خصاي مالتي عب مورالي ولا نزن كارلوس كلابات ولا نزا جانتا مالتي عب مورالي أحب قله حزنا هنمت مالتي نزا جانتا تعبير المنقدي نمنا مالتي صبغ أب كم زعينة عبي هجرا ولدر أب بزحت عبيت جانتا تنكساتفو مخانن تفليت سلازله كتر حكم زخيل تولدارنت كم يجمعكم الله كسب كل بدها خون خيلي كان بنفطه تشاينا بزحت أوتات هيدلو كله برتع ماتي زين خدل بتاعم برتع تخرسيا بقى مس كانت أنا تسامع ناس قال عوت بقى خنا من سماتي كل أنا ولا كوايد عبيد لو على المليون لو وميستار له مالتي قال استخدم متتهم كلته عدشت يوم سيراك دانيال مالتي توهاي الناس قال عوت كنا من سماتي ميرون شامبيون إيرترا خاد سلازي شامبيون إيرترا مخان كونه فلوت أمت قبل عليه خلوا مخانه فلوتي بفلاي أب كسب صور دن لو متهل لخ كمية تداري خلا أب كتاخ مركز مالتي أب غانتانا بقى تابولاتا تبتحناس كلهم
ملو عقم اللهم كوتني مالتي أنا أملاح مزجن تبع الله مالتي بستعرفه همزي عندي كده الرأي ما تقدر حيزنا هالمت بهاجرون فدريشن كوعسو እግሪ ኤርትራ ዝተወደበ ሻምፒዮን ግጥማት ኩዕሶ እግሪ ክለባት ኤርትራ ትማልሶን ይውን ቀፂል ነይሩ بمسرت هاجرون فدريشن كوعسو እግሪ ኤርትራ ዘውፅኦ መደብ ናይ ሎም ዓመት ውድድር ኣብ ክልተ ከተማታት እዩ ዝካየድ ዘሎ ኣብ ከተማ ከረና ኣብ ዝተኻየደ ናይ መኽፈት ፆታ ናይ ዓንሰባ አልሂላል ምስ ደቀ ምሓርያ ተፃዊታ ኣብ ቅድሚ ደገፍታት ፀዋዝ ዝነበረት አልሂላል ኣብ ሳልሳይ ደቂቕ ካብ ተስፉ ሽሻይ መሪሕነት ግጥም ተትሕሸቶ ረኺባ ድሕዛ ሸቶ ፆታ ረስኑ ወስኸም ተፃውቲ ጋንታ ደቀ ምሓር ማዕረት ገሩን ሸቶ ክረኽቡና ተጓይ ክህልው ኣብ መብዕ 23 ደቂቕ ተፃዋታይ ደቀ ምሓር በረኸት መንግስቲ ኣብ ሸቶ ኣመዝገበ ድሕዚ ዝተመዝገበ ሸቶ ስለ ዘይነበረ ክልቲን ጋንታታት ማዕረ ሓደ ብሓደ نعرفت مرحام دعر عرفتي صوتا مقطو كينا كي قصيلو الهلال مبل 58 دقيقه كاب سمون كفلاي كالي شوتو رخيبا دك امحاره بزاس تمزغب شوتو كي تسناودت اب تقصلو زنبرت اب مبل 4 دقيقه كاب ابيل تصفى مريم دقيما مس الهلال تمعرر شوتو رخيبا دعرز الشوتو دك امحاره حيلا كوا تقربت نحلهم عصا الهلال سمون قدك تحلفو تخيل كعسو كن كسرح حكالتن صوتا خابني حبر عوت كلته بخلته تزازيمم دعرز صوتا سلطان دك امحاره ابراهيم هايل مريم اب سعر متصواس سلا حدثنا تتصاوتنا هاليهم يمنساتهم مكلغان زبلاشن انكو عساسو بغبو يوم تطقيموملن بوغنان زرخبني عدلات اب مزماز دخم نيروناي ابركتو حلاو لداتهم سمون قدكن لعلي نيرو يلوم ናይ ሂላል መዘኑ ብርሃነ ተስፋ ዝግድማ ኣብ ናይ መወዳእታ ገጽ ልምምዳትና ሓሙሽተ ተጻውትና መጉዳት ጋጢሞም እዚ ኸኣ በመራርጻ ቀዳሞት 11 ጸቕጢ ፈጢሩልና ብተወሳኺን መጋጥምትና ጸቢቕና ይፈለጥናዮ ስለዚ ብዝረኸብናዮ ውጽኢት ዕጉብ ይሉ ቀጽለን ሻምፒዮን ክለባት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሰሜንቶ ምስ ናይ ደቡባዊ ቀይሕ ባሕሪ መዘን ኣደን ካልኣይን እያ ገጢማም ክልቲአን ጋንታታት ኣብ ሓጺር ምቅባል ዝተመርኮሰ ቅዲ ጸወታ የናርየን ኣብ ኣፈጻጽማ ዝሓሸ ዝነበረ ሰሜንቶ ካብ ሜሮን ኣለምሰገድ በረኸት በየነ ሄኖክ መዝገቡን ኣሮን ዑስማንን 4 ሾታት ምዝጋብ ነጸወታ ብዓብላልነት 4 ባዶ ተዓዊታትሉ ኣብዚ ምድብ ተደላዲላ ዘላ ናይ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ጋንታ ሰሜንቶ ኣብ ወከፍ ጸወታ ምስ ትዕወት ናይ 10,000 ናፋን ናይ ዞባ ማእከል ክለብ ቀይሕ ባሕሪ ምስ ተረታዓኻ ናይ 20,000 ناقفا شلمات كاب كوميشن سبورتن فدريشن كوعسو اغري زوبا سيمناو قيح بحرن متبابعي كوهابا مخانو زرخبنا حافريتا افليطوم سعيبان زغطما قيح بحرن دقم حرنين ناي قدام يبري ግጥም بزي شوتو يتزازيمو اب كالا يبري قديما زقع دقم حريا ام بل 56 دق ابيل تصفى مريم كاب نጻ قلع عصفتن حدغኛ كوعسو حلاو لدات قيح بحري هانيبال ግርማይ بزنا دا غباب توري ردحنوا ام بل 61 دق قيح بحري كاب نጻ قلع عصفتن تا كوعسو حلاو لدات دقم حري ارون حدرو مصطفى يوهانا تخلاي اب سكيت علبام بزي دما قيح بحري نتغطم حد بادو تعويتاتلوم دقم حري زرايتو ناي مكلخال تاكتيك كاب تعزبتي نادا رغيبا